وأهل بيته أجمعين. ربنا تقبل تلاوتنا وقلوبنا وسلامنا وقبل صوابنا إلى روضة حبيبك محمد صلى الله عليه وسلم. ربنا تقبل تلاوتنا وقلوبنا وسلامنا وقبل صوابنا إلى أرواح كل جميع أمة محمد صلى الله عليه وسلم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. فاغفر عنهما كما غفرنا আশুরার রহমত বরকত নিয়ামত মাগফিরাত আমরা